الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات إن الحسين مصباح الهدى وسفينة النجاة، صلوات۔ اے جیڑھے ٻیٹھے ہوئے تھوڑے جیہے رل آؤ، نیڑے تھی آؤ سارے حضرات، تساں وی جیڑھے ٻیٹھے ہوئے۔ پیر سائیں سامݨے آ ونڄو، لڳے ہو۔ اتھے ہی سامݨے نیڑے۔ اٹھ کے لڳے ہو، اڳاں جگہ پئی ہے بابا، تھوڑے ترتیب بݨا کے اٹھو۔ لڳے ہو، لڳے ہو، خیر کوئی فرق نہیں۔ مہربانی۔ نعرۂ تکبیر۔ تعداد کثیر ہے، بآواز بلند نعرۂ تکبیر، نعرۂ رسالت، سارے ٻولو نعرۂ رسالت، نعرۂ حیدری، ہتھ بلند حیدری، صلوات بر محمد و آل محمد۔ دعا ہے، تاریک رات کوں روز روشن اچ تبدیل کرنے والا خالق ساݙی عبادت قبول فرماوے۔ سمندر دے درمیان پتھر دے پیٹ اچ حقیر جئیں کیڑے کوں ٹائم تے رزق ݙیوݨ والا رازق، مومنین کوں اپݨے سوا کہیں دا محتاج نہ کرے۔ حاجی غفور صاحب اور برادران دی کوشش، کاوش، محنت مالک عبادت اچ شمار فرمائے۔ معاونین مجلس، منتظمین مجلس، تمام میݙے بھائیاں دا قدم قدم مالک عبادت اچ شمار فرمائے۔ جتنے تشریف فرما ہو تساں تمام کوں مالک اجر عظیم عطا فرمائے۔ حاضرین اچ کوئی مومن اگر بیمار ہے تو مالک صحت عطا فرمائے۔ جتنے بے اولاد ہن مالک جھولیاں پر فرمائے۔ سب توں اہم دعا ہے وارث حقیقی، امام زمن، ذمہ وار زمانہ، منتقم آل محمد دے ظہور اچ تعجیل ہووے۔ اللہ ساکوں مولا دے متھے لڳݨ دے قابل بݨائے۔ انہاں تمام دعاواں دی قبولیت واسطے باجماعت صلوات ادا کر چھوڑو سارے۔ اجازت ہے سائیں؟ روئے زمین تے ہر قوم، ہر ملت، ہر علاقہ انس رکھدے، پیار رکھدے اپݨے موسم نال۔ توجہ ہے میرے پاس؟ موسم گو کہ ناسازگار ہے، لیکن موسم توں بے نیاز تھی کے جو بندہ ذہنی طور تے حاضر ٻیٹھے۔ میں پھر پیا آہداں، روئے زمین تے ہر قوم انس رکھدی ہے، پیار رکھدی ہے اپݨے لیڈر نال۔ ݙیکھو جی، ہر پاکستانی محبت رکھدے قائد اعظم نال۔ ایویں ہر سکھ انس رکھدے گرو نانک نال۔ پھر فیاض حسین شاہ، ہر ہندو محبت کریندے رام اور کرشن نال۔ حاضر ٻیٹھے ہو جی؟ ہر برطانوی، استاد جی، محبت رکھدے نیل اور نیلسن نال۔ ایویں ہر کلمہ پڑھݨ والا پیار رکھدے پاک مصطفیٰ دی ذات والا صفات۔ ہر کلمہ پڑھݨ والا۔ آکھݨ دا مطلب اے ہے، جیڑھا بندہ حاضر ٻیٹھے، اوندے واسطے مجلس کھڑا پڑھداں کہ روئے زمین تے ہر قوم پیار کردی ہے اپݨے موسم نال، اپݨے لیڈر نال۔ توجہ میرے پاسے۔ علمین دے درمیان کھڑا، روئے زمین تے ہر قوم محبت رکھدی ہے صرف اپݨے لیڈر نال۔ میکوں علمین دی قسم ہے، روئے زمین تے واحد لیڈر ہے حسین، جیندے نال صرف اپݨے منݨ والے پیار نہیں کردے، بلکہ جتھاں جتھاں کوئی انسان دا ٻچہ رہندے، حسین دا جھک کے سلام کرے۔ توجہ ہے میرے پاسے؟ سر چاوݨا۔ توجہ ہے سائیں؟ تہاݙے جتنے ذاکرین ہن، سارے ہر ذہن دے ذاکر ہن۔ میݙی مجبوری اے ہے، میں صرف سلجھے ہوئے ذہناں دے ذاکر ہاں، ہر ذہن میکوں قبول کݙاں نہیں کیتا۔ چند سلجھے ہوئے لوگ ہن جیڑھے میکوں سݨدے بھی ہن، پسند بھی کردن ملک۔ توجہ میرے پاسے۔ روئے زمین تے واحد لیڈر اکبر دا بابا، جیندے نال صرف اپݨے منݨ والے پیار نہیں کریندے، بلکہ روئے زمین تے جتھاں جتھاں کوئی انسان زادہ رہندے، حسین دے جھک کے سلام۔ اے تھوڑا مائک دا کدے ول ڳئے؟ چلو ٹھیک ہے، ٹھیک کر ڳئے۔ سوال پیدا ہوندے، پٹواری صاحب، ہر قوم اپݨے لیڈر نال پیار کردی ہے سائیں، پھر پوری انسانیت حسین نال محبت کیوں کردی ہے؟ میرے وطن دے شریفو، اوندی وجہ صرف ہک ہے۔ اڄ تائیں ملک صاحب جتنے روئے زمین تے لیڈر گزرے، ہر لیڈر نے کوشش کیتی صرف اپݨی قوم بچاوݨ دی۔ واحد لیڈر حسین ہے جئیں اپݨی قوم نہیں بچائی بلکہ پوری انسانیت دی ٻیڑی کندھی تے لا چھوڑی۔ توجہ ہے سائیں میرے پاسے، حاضر ٻیٹھے ہیوے نا؟ واحد لیڈر حسین ہے جئیں صرف اپݨی قوم نہیں بچائی، توجہ ہے، بلکہ پوری انسانیت دی ٻیڑی حیاتی وی کنارے تے لا چھوڑی۔ حضرت علامہ اقبال نے، عمران تیرے واسطے، ایک شعر لکھا ہے، انسان ٻئی کیڑھی کیڑھی شے مسخر کیتی۔ استاد جی، شاعر مشرق پئے لکھدن بھئی انسان دے تسخیرات کیا ہے، کہ ہوائیں ان کی، فضائیں ان کی، سمندر ان کے، جہاز ان کے، گرہ بھنور کی کھلے تو کیوں کر، بھنور ہے تقدیر کا بہانہ۔ آکھݨ دا صحیح مقصد اے ہا، اقبال پئے فرمیندن بھئی ہوا تے کنٹرول انسان کر گھدے، فضا تے کنٹرول ہے، جہاز ہی اڑیندا کھڑے، لیکن اڄ تک انسان مجبور ہے، جیڑھی شے گھمر گھیر اچ آ ونڄے، اوکوں کوئی انسان بچا نہیں سڳدا۔ 1978 حضرت علامہ اقبال دنیا توں پردہ کر ڳئے۔ حیاتی او وی زمانہ آیا بابا نذر حسین جھنڈیر دا۔ انہاں قلم چائی، شعر پڑھ کے انہاں فرمایا، اقبال بڑا معرفت والا ہاویں، لیکن اس مقام تے ہک قدم صرف تھوڑا جیہاں پچھاں رہ ڳئے۔ تئیں آکھیا جو بھنور اچوں شے نکلدی نہیں۔ آ میں تیکوں ہک ایسی ہستی ݙساں جئیں بھنور اچوں ٻیڑی کڈھی ہے۔ نہیں ٻیٹھے حاضر یار، نہیں ٻیٹھے حاضر یار۔ توجہ ہے میرے پاسے، بھنور اچوں ٻیڑی کڈھی ہے۔ ذہن تے نقش کرو تے شعر پڑھاں حیاتی ہووے۔ جھنڈیر صاحب پئے لکھدن، حسین ہی وہ جہاز ملت کا ناخدائے ازل ہے جس نے بھنور کی گرہیں کشاد کر کے سفینہ ساحل سے جا لگایا۔ توجہ ہے میرے پاسے بھائی؟ حسین ہی وہ جہاز ملت کا ناخدائے ازل ہے جس نے بھنور کی گرہیں کشاد کر کے سفینہ ساحل سے جا لگایا۔ روئے زمین تے واحد لیڈر حسین، جئیں پوری انسانیت، ایں واسطے آکھا ویندے حسین محسن انسانیت، حسین محسن آدمیت۔ ݙیکھو جی، حاجی صاحب، آدمی ہر کوئی ہے، چاچا جی، آدمی ہر کوئی ہے۔ جیڑھا بھی انسان دا ٻچہ مقبول، اس صورت جو آدمی، جیڑھا آدم دی اولاد ہے، توجہ ہے، جیڑھا 20 قتل کر کے جیل وچ پئے، او بھی آدمی۔ جیڑھا کوہاوڑ کلاں ضلع بھکر وچ مردے کڈھ کے گوشت ابال کے کھاندے رہے، او بھی آدمی۔ توجہ ہے میرے پاسے، ہن تاں او بھی آدمی۔ آدمی ہر کوئی ہے، مولوی صاحب، انسان کوئی کوئی ہے۔ توجہ ہے، آدمی ہر کوئی ہے، انسان کوئی کوئی۔ اگر سید دعا کرو نا، تو انسان دی مختصر ترین ڈیفینیشن کرینداں۔ حاجی بھرا، ایں توں خوبصورت انسان دی تعریف ہو ہی نہیں سکدی۔ بھئی انسان آہدے کیکوں، ساݙی دعا کریسو۔ حیاتی ہووی، جیڑھے آدمی دے ذہن دا مالک حسین ہووے، ادب وچ اوکوں انسان آکھا ویندے۔ پتہ نہیں کیڑھا بندہ جے۔ مہربانی، مہربانی۔ جیڑھے آدمی دے ذہن دا مالک حسین ہووے، حیا دی زبان وچ اوکوں انسان آکھا ویندے۔ توجہ ہے میرے پاسے؟ حسین محسن انسانیت۔ جگہ ہے بھائی۔ رسول خدا کول سائل نے پچھیا، سرکار فرماؤ، حسین دی محبت وچ تے علی دی محبت وچ کیڑھا فرق؟ سرکار فرمایا جی، علی باپ، حسین بیٹا۔ سائیں، او تاں ہر کہیں کوں پتہ ہے بھئی علی باپ، حسین بیٹا۔ اے فرماؤ بھئی علی دی محبت واسطے کیڑھیاں شرطاں دا ہووݨا ضروری؟ یار، اور حسین دی محبت واسطے کیڑھیاں شرطاں دا ہووݨا ضروری ہے؟ رسالت مآب مسکرا کے فرمیندن، یاد رکھ، علی دی محبت واسطے پہلے مومن ہووݨا ضروری ہے، حسین دی محبت واسطے فقط انسان ہووݨا ضروری ہے۔ جگہ اے آ، علی نال تاں محبت او رکھسی جیڑھا پہلے علی ولی اللہ پڑھسی نا۔ حسین دی محبت واسطے کلمہ ہی شرط نہیں۔ ہندو بھی کہہ رہے ہیں ہمارا حسین ہے۔ جیڑھا بندہ حاضر بیٹھے، حسین دی محبت واسطے فقط انسان ہووݨا ضروری ہے۔ اچھا، سائل نے اڳلا سوال کیا، عمران، کہ سرکار اے فرماؤ بھئی جنتیاں دی تعداد کتنی ہوسی؟ توجہ بھائی، میں اپݨی مجلس دا دیباچہ قائم کر چھوڑا، میں اپݨے مقصد تے آ ڳیا۔ تیرے ہک لمحہ ضائع کیوں پیا کراں؟ یار، سرکار جنتیاں دی تعداد کتنی ہوسی؟ سرکار فرمایا، جنتیاں دی تعداد 1000 صف۔ سائیں، اے نہیں ݙسا کہ صف وچ 10 بندے ہن، 20 ہن، ہزار ہے، لکھ ہے، کروڑ ہے، کتنا بندہ نہیں۔ سرکار فرمایا، جنت وچ ویسی 1000 صف، انساناں دی 1000 صف جنت ویسی۔ بندے نہیں، عقیدے ٻولیسن، جگہ ہے بھائی۔ سائیں توجہ میرے پاس۔ سائل آکھا ہے سائیں، تھوڑا مائک کھلا ہے، پیر سمر شاہ، تھوڑا مائک کوں آسان کرو۔ سرکار فرماؤ کہ قرآن وچ شفاعت the concept بھی موجود ہے، شفاعت بھی ہونی۔ سادہ لفظاں وچ سفارش چا آکھاں یار، بھئی گناہگاراں دی سفارش ہووݨی ہے، بھئی جیندے 33 نمبراں وچوں ہک ݙو نمبر کھٹدے پئے ہوسن، او کوئی نمبر ݙو ترے پا کے اوکوں بس پاس کیتا ویسی۔ ایں توں ہݨ سوکھا تیکوں کیویں سمجھاواں بھائی، جیڑھا بندہ حاضر بیٹھے۔ ہاں، جیڑھے پاس کردا نمبر کھٹدے پئے ہوسن تھوڑے جیہے، او نمبر پا کے اوکوں پاس کیتا ویسی، اے ہوسی شفاعت۔ سرکار شفاعت ہووݨی ہے، سفارش۔ سرکار اے فرماؤ، آخری جملہ، 1000 صف وچوں کتنے بندے میرٹ تے جنت ویسن؟ کتناں دی شفاعت آدم کریسی؟ کتناں دی شفاعت نوح کریسی؟ کتناں دی ابراہیم و اسماعیل کرسن؟ کتناں دی یعقوب و یوسف؟ کتناں دی یحییٰ زکریا؟ کتناں دی تساں؟ کتناں دی باقی انبیاء، رسل، ائمہ، اوصیاء کریسن؟ رسول خدا فرمائے، سݨ، جملہ انبیاء، اوصیاء، رسل اور ائمہ دی سفارش نال اور اپݨے میرٹ تے ساراں کوں رلا کے صرف ہک صف جنت وچ ویسی، باقی 998 صف کلی حسین دی سفارش نال جنت وچ ویسی۔ پتہ نہیں کیڑھا بندہ جیڑھا حاضر نہیں بیٹھا۔ مہربانی جی، مہربانی۔ 999 صف کلی حسین دی سفارش نال۔ حسین ایک تحریک ہے، حسینیت ایک تحریک دا نام ہے، اور مٹ ونڄے ہا حسینیت اگر حسین دی کنڈ تے بھیݨ دے ہتھ نہ ہوندے۔ او میں قربان، میں قربان جاواں۔ حسینیت مٹ ونڄے ہا اگر حسین دی کنڈ تے بھیݨ دے ہتھ۔ ݙاݙے ہوراں فرمیندے رہندے نا، مسند دین دے سر احسان دی دنیا دھر ڳئی۔ رلے خاک تے غنچے عصمت دے تثلیث دی بازی ہر ڳئی۔ حیاتی ہووی توڑے بھیݨ شہید الاعظم دی بݨ قیدݨ سفریں مر ڳئی۔ اسلام کوں زندہ ویر کیتا، اے ویر کوں زندہ کر ڳئی۔ اللہ مان۔ مسند دین دی دین دے سر۔ کوئی نہیں، کوئی فرق نہیں۔ میں کروڑ واری سائیں، کروڑ واری پڑھاں۔ مسند دین دی دین دے سر احسان دی دنیا دھر ڳئی۔ رلے خاک تے غنچے عصمت دے تثلیث دی بازی ہر ڳئی۔ توڑے بھیݨ شہید الاعظم دی بݨ قیدݨ سفریں مر ڳئی۔ اسلام کوں زندہ ویر کیتا، اے ویر کوں زندہ کر ڳئی۔ اگر آکھو تاں ہک فردوسی پاکستان دا ݙوہڑا ہی پڑھ چھوڑاں۔ ادب نواز لوگ ٻیٹھے ہوئے، فرمیندے رہندے ہن، میرا پاک سلام اوں بی بی تے جیڑھی رل ڳئی بعد بھرا دے۔ اللہ مان، اللہ مان، ایں توں زیادہ ادب میں پڑھݨا کیا ہے تے سݨݨا کیا ہے۔ میݙا پاک سلام اوں بی بی تے، سائیں بسم اللہ کراں، میݙا پاک سلام اوں بی بی تے جیڑھی رل ڳئی بعد بھرا دے۔ تھئی ثابت فخر سلف دا جو وچوں زمرے قوم نساء دے۔ حیاتی ہووی قربان بھرا توں کل ترکہ، جیڑھی کر ڳئی وچ صحرا دے۔ کر جرات جئیں رخ پھیر ݙتے ماحول دی تیز ہوا دے۔ او میں قربان ونڄاں، او میں قربان ونڄاں۔ اگر آکھو تاں ہک ٻیا ݙوہڑا ہی پڑھاں چا۔ فردوسی پاکستان دا ݙوہڑا، اگر آکھو ٻیا پڑھاں چا۔ فرمیندے رہندے ہن، نہ کوئی نام حسین دا دم بھرسی، جیویں سیݨ میݙی دم بھر ڳئی۔ اکھیں کھول امت مرحومہ جاں بند اپݨیاں اکھیاں کر ڳئی۔ پڑھ خطبے دین اسلام دے سر احسان دی دنیا دھر ڳئی۔ ودا جڳ ارشاد آ نت روسی، میݙی سیݨ تاں سکدی مر ڳئی۔ او میں قربان، ودا جڳ ارشاد آ نت روسی، میں قربان ونڄاں۔ نہ کوئی نام حسین دا دم بھرسی، جیویں سیݨ میݙی دم بھر ڳئی۔ اکھیں کھول امت مرحومہ جاں بند اپݨیاں اکھیاں کر ڳئی۔ پڑھ خطبے دین اسلام دے سر احسان دی دنیا دھر ڳئی۔ ودا جڳ ارشاد آ نت روسی، میݙی سیݨ تاں سکدی۔ حاجی صاحب حکم کیتے، حکم دی تعمیل اچ پڑھداں۔ حیاتی ہووی، ہک لفظ آہداں، میں قربان ونڄاں، کتنی رنی ہے بھرا کوں۔ جناب فضہ راوی ہے، جیسے دفناوݨ توں پہلے میں چھیکڑ دا منہ ݙٹھے نا۔ خاتم الذاکرین ملک فدا حسین جھنڈیر دا لکھا ہویا ݙوہڑا ہے۔ او فرمیندے رہندے ہن، ہے صحیح روایت آہدی ہے فضہ، جاں میں کفن دے بند ودھائے۔ ݙٹھا کیا ہے اکھیاں بھیݨ حسین دیاں بے موسم ساوݨ لائے۔ آواز آندا ہا پاک بی بی the, میݙا ویرݨ بے گناہ ہے۔ آہدی ہئی جیویں حق ہن تیݙے رووݨ دے، نہیں کیتے بھیݨ ادا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، اللہ ڄائیاں دے پردے کری۔ بس بھائی، او میں قربان ونڄاں۔ جی سائیں، ہے صحیح روایت آہدی ہے فضہ، جاں میں کفن دے بند ودھائے، اکھیاں بھیݨ حسین دیاں بے موسم ساوݨ لائے۔ آواز آندا ہا پاک بی بی the, میݙا ویرݨ بے گناہ ہے، جیویں حق ہن تیݙے رووݨ دے، نہیں کیتے بھیݨ۔ توں پاݨی دی بارش اچ پریشان تھی ڳئیں، حسین دی مجلس تاں پتھریں دی بارش دی تھئی ہے۔ شام اچ پتھراں دی بارش نہیں، جیلے حسین دی بھیݨ مجلس پڑھدی ہے۔ تیرا ذہن اچ مجلس اچ نہیں ٻیٹھا نا، بارش ہے نا، مر تاں کوئی نہ ویسی بارش نال۔ ݙیکھ میرو، میں علی دی دھی دے مصائب کھڑے پڑھداں۔ ݙوجھی واری شام دے ٻاہروں آ کھڑی ہے۔ او میں قربان جاواں، ݙوجھی واری شام دے ٻاہروں اسے باغ اچ، جاگیر جعفریہ اچ سئیں آ ٻیٹھی۔ جناب جعفر طیار وسدے ویلے جاگیر مل گھدی ہئی 60,000 دینار توں۔ او میں قربان ونڄاں، باغ اچ باغ دی مالک آ ٻیٹھی ہے۔ ݙیکھی میرے بھائی، سݙ مار کے آہدی، اماں ونڄ ݙیکھ آ، جݙاں پہلی واری آیا سے، اتھائیں ہک سرینہہ دا درخت ہئی، جیندے نال حسین دے سر آلی سانگ کھڑائی ہانے۔ ونڄ ݙیکھ سرینہہ کھڑے، تاں میں بھرا دی بیٹھک ݙیہدی ہاں۔ دائی ٹری ہے، آ کے ݙٹھس، سرینہہ دے پتے، پتراں اچوں خون دے قطرے، سفید رنگ دے پکھی پر رنگین کریندن، مر ویندن۔ موسم ایویں ہائی صاحب، راضی روے، میں ویݨ شروع پیا کرداں۔ ضروری نہیں میں تیݙا کوئی لمحہ ضائع کراں۔ اٹھی لٹی موت بھرا دی، ڄل بھرا دا معجزہ ݙیکھ۔ علی دی دھی آئی اے، آ کے ݙٹھس۔ میکوں ممبر دی قسم ہے، پکھیاں کوں مردا ݙٹھس۔ منہ کربلا دو پھر ڳئے۔ اس علاقے آلے پہلا ویݨ کر کے آہدی ہے، حسین پکھی مردے پائن، بھیݨ جیندی ہے۔ شرما کے نہیں بھائی، شرما کے نہیں، دھیاں علی دی نال۔ ݙوجھا ویݨ کر کے آہدی ہے، بی بی آہدی ہے، میݙے کوں نہیں بھلدا، تیݙا بھڄدے گھوڑے توں اوکھا لہݨا۔ تریجھا ویݨ آئے، بی بی آہدی ہے، نہیں بھلدا، تیݙا واہندے دی مݨ تے تسا مری ونڄ۔ اڄاں تریجھا ویݨ نہیں مکا، علی دی دھی مٹی تے سمدی ڳئی ہے۔ فضہ نبض تے ہتھ لائے، انا للہ و انا الیہ راجعون۔ اچا ویݨا اے سجاد مہاری جلدی آ، تے ساݙی سنگت نکھڑدی پئی اے۔ اللہ مان، اللہ مان، دھیاں علی دی راضی۔ لکھ وار جیڑھے ماتمی وے، ٹر ڳئی علی دی دھی۔ بس ایویں موسم حکم، جیڑھے ویݨ دے اوہو ویݨ سݨاواں چا۔ مکاواں، ذاکر بندہ اتنا ہوندا جتنا آل محمد بݨیندن۔ میت مستور دی ہووے نا سید، حکم ہے، دھیاں دے پیو ٻیٹھے وے، مستور مر ونڄے، شریعت دا حکم ہے، قبر اچ یا بھرا لہاوے، ٻولو، یا وارث لہاوے، یا ٻچڑے لہاون۔ بھرا کربلا ہئی، پتر کربلا سم ڳئے، او میں قربان ونڄاں، وارث مدینے ہئی، مر ڳئی حسین دی بھیݨ۔ اس علاقے آلے، بیمار دی رت ودھی ہے، جݙاں قبر اچ لہاوݨ دی واری آئی ہے، اچا ویݨ کر کے آہدا کھڑے، توڑے کوئی تاں آ، میݙے نال قبر اچ لہاؤ آ۔ علم دی قسم ہے، جملے نائن مکے، چار ہتھ ٻاہر آئے۔ اچا ویݨ پئے آہندے، ساکوں ݙے، اساں دفنیندے ہیں۔ بیمار دا ویݨ ہے، کون ہوئی اوکھے ویلے آوݨ والے؟ اچا ویݨ کر کے آہدن، اساں رعیت ہیں علی اکبر دی، اے اجڑے ملک دا، شاہ ساکوں فجر گھماوے۔ ہائے وہ ݙسیا ہے تہاݙی ماں دا چھیکڑی، آہدے کھڑن اساں ملݨ آئے۔ اللہ مان۔ جی بابا لکھ وار۔ آہدے کھڑن اساں ملݨ آئے ہیں۔ جی بابا، جی بابا لکھ وار۔ حیاتی ہووی جیڑھے ماتمی ہو، علی دی دھی دا میت قبر اچ لتھا ہے۔ علی پئے فرمیندن، مقبول بندے نہیں، عقیدے روشن۔ علی آہدن، کوئی مومن مرے، میں علی قبر اچ وینداں۔ توں ݙسا، مومن دی قبر اچ ویندے؟ اللہ واسطے ݙس، جیڑھی دھی علی کوں بچیندی رہی ہے۔ ٻولو، ہکو ویݨ، آخری ویݨ، جیڑھے ویݨ دا حکم کیتا ہے بھرا میݙے۔ جیڑھی دھی علی کوں بچیندی رہی ہے، اوندی قبر اچ نہ ڳیا ہوسی؟ جݙاں ڳیا ہوسی، علی آکھا ہوسی، عالیہ پیو ہک ڳل پچھدے۔ دھی آکھا ہوسی، بابا پچھو۔ کیڑھی ڳل؟ علی فرمایا ہوسی، دھی، حیدر جیہاں بابا سوال دا جواب پچھدئی۔ دھی آکھا ہوسی، بابا پچھو۔ علی آکھا ہوسی، تیݙے غازی ویر دی زندگی وچ تیݙا فلک نے ویکھیا سایہ نہیں۔ میں سکدا ٹریاں دنیا توں، تیں میݙے نال الایا نہیں۔ کیویں ٻولیے نال شرابی، یا حسین، کیویں ٻولی، سینہ پیا، جی بابا لکھ وار، کیویں ٻولیے نال شرابی دے، تیݙے غازی ویر دی زندگی وچ تیݙا فلک نے ویکھیا سایہ نہیں۔ میں سکدا ٹریاں دنیا توں، تیں میݙے نال الایا نہیں۔ کیویں ٻولیے نال شرا، اللہ مان، اللہ مان، جی بابا لکھ وار۔ علی جو پچھوسی کیویں ٻولی، دھی آکھوسی بابا میں ݙسیندی ہاں۔ جݙاں ٻولیاں نال شرابی دے، رب ڄاݨے کیوں نہیں موت آئی۔ میݙے ویر حسین دا سر زخمی، او توں ظالم ظلم کریندا ہئی۔ میݙا ٻہوں نقصان ہویا اے بابا، میکوں ویر کیتے پرچاویں ہا۔